سلام كبرى سمعتنا أب زوبا مأكل بأبلات محبر متحجاز قدام يزوري هاجروي أقول قلت وديهم لو ما عملت كرامات نسال سيجزي استخيادة دقة في أكاديمية وتمرتي نبلطات بمسلام زحلف قدام 30 حدا نحاسة كم تزازمه أب زين أنا تقاتلكم اللهم نتي سنسرع استخاتله وكيل زينا زوا ماكل يوناتان عبيو زدارو مدب بخمس سبب أواهدنا لنا نقبلنا يوناتان عبيو أزديننا نمسكنا نتي سنسرع نقرب لكم نقدم بلوم أبتي أدمز تقول لهم سو سلطان منقسن جنبارن كمون ولا دس رخلو مزازم سمسرعات أبوهم بار محبر متحجاز قدام يزوري هاجراوي أقول قلت عطو جمال صالح كان ده علامة مدب محبر قطبات جماعة كم زلوا مزتللي تمهرون محجاز كم زخنة بمتكاس سورن تتعيش أنفرن تايتقدم ويحمم كم زبحال كل نجار زقنعن زقبتن أبصرن مسرتن ما كلون خقنا سور مسرت نقاقة دلدن بغبو كتهان تنزل لك زبل زعبا حزنا زجمرنا يوم نسال سايزورنا كايدو زلنا كرمتاوي تمرتي نمعتاوي عبالات محبر متحدث قدام يزوري هاجرا أقلقلوت كنتي إذا كاب جدانو سماعتاتنا زتركبنا يا هاجر نخنا وحز غفلنا يا مسوعتي كتسألنا تاخنا الرقاقس نخفلو هذا لوني نسلما بحماق نيسألاتنا تقلوان بروباغاندان زي تبكلو ولدو بمفراي قلعاب نؤسو قربت برحسو زتبعلو المغنيات نابزد لخايو قرصن مسلين أنفتن كتتحزو سنزكالي عبقيو انت زي غيركايدن كتمأزنون أي كالني سألاتنا غدحونا بكل عقمان فتينا مسبدحنا يومن إذا قلو زحالفة ولدو زي كمه مسكونن اتأكي حلمهم زتقبرون نويح زعلنا أجندا بمسرع وفرون نابسورن مسرة يوريدو نسلما نتي كم توري ماي ذهب كاي حبر زقبل أمره زانات مبكالي بمن رغبو بزهان غيركا أدي أدي فحتنا أتنافق زعينتو كايدان خخدو زبلج لجن سحابن غيركا نابعد دماتكا خمت قوامتن هاجر كان بهلخان امنت كان عشاشيلكا نابتي متصاوديهم كم تأتوا مقباري أما نحنا خيه انت يخن قبر زلنا زبل حتو بملعالكا إجانا هذا مركت قد مخلت عامت هيلنا فالليمنا قدنا يزوري هاجرا أقول قلت كنتي أب قبري نايمور راس فما نزغونيت كابتم أورستن ناي عدمة مقرن بسنتن زلو ماياتاتنا زي مخرزي مسمته قد معامي أبقى لأي كفلي زي جمبر كرمتاو تمرتي خنمهر وسينا نزق ولا حتى زقبرنا اللي مخنياتك هتأنات تمهرو أبقى زي كرمتاو عرفتم نابزي تدلي شقت ماسيك كافول كارميلا شغارا سلازو وفرو بتحمق صلوخا أبزاقي زي سلازو صلو كابو نخن اليوم زعلنا قتلنا أب قطرن إنجليزنا دهبنا أب صومون كنت تجزيها هاجرن هاجراونتن تاريخ إيرتران أمنت أصعون بمزمورن سئلن قطنن بتم مزنقهم زخونو أبالات في يورينان بلوتاتنا يكال أي درجات مهارو غيرنا هنمهرهم جميرنا هن خون جن دكتورهم رساسهم كم أول معالتاو تعامتهم خون بانين شاهن كانت دالو اللهم سلزلنا مشارختنا زخونو زتفلالي تكالات منقستن معبراتن والكتكالاتن إن حقزنا إنا رقسنا أود سلزنا برغاء المعامي أبحانت بيتمرت باربعتين يتجمرنا عامي ناب كلن لأسان زباتات بمت أو زرقحنا باربعة بيت تمرتي ناب كشعين كمتاني تنتمهرو كباب بالنا توجيت النعق قبلنا سلز غدغاء لو معامت مس منستر تمرتي زوا معكل بمرداء ناب عسر تغلت بيت تمرتات بمزرقاح نقولن لأسان زباتات من محدار كبابتات كم زبات حقيرنا قطر تمهروها ناب سلسة شحن 4 كب كنبلو كل مدلات وكان تتصاففنا بحسرة جزين كان استفل عليه مغنيات كل التشحن كل التنيتن 10 تحمشان تمهارو طرحنا خن مزقك إلنا
أبز عامة زي أم مهرنا فولي كبلو زخئل كنت لموت ببلوصات كالا أي درجة تمهارون أبالات فيورينا انتراي زي كونه بلوصات مدبات ممهران إنجليزيان قطرن أدنفس وكف تمرتي بمستاف كمون أبالات هاماتي من إسيات حمرتن تمهارو كوليجاتن زتساتفوس لزنبري أزي عوت نيرو قبهالي كان عوت نخون زدقفنا خاء حالفتي جنفر منستر تمرتي زوا مأكلن ممهرانن مكتتانن متصراين قدات جنفر عدابيتو توتال شير كامباني كمون أما حضرتي نؤسان زوباتات زوبا مأكل بعاليغا قبل على تعوق صرحو جيزيهو كابغننا كيتفلي بكل نجر زحجزنا كبر تغلال حلقة ستاف حيلتات مكلها الإرترا جرنال فيليب أسولد يوحنس بلبي نمسجن أما الداتا كمتي أقدم زتجلسة كي حلم سألاتنا خنبر عنن كان في الشلل انتقلنا لتأنكم من جدي دكنا من كحن تمرتي كم زفوتون بتمرت عوتات كوينا برهان رأي خمزهن من مدباري إذا ما كلنا حلاف الناس لزغنة كموترو حدا يتكوينا نتعاتقنا له كنعوة له مغانات رتقنا يمنا نمو نفس وكف تكال من قستن والكسدن نزلنا يتبقسو عقم زفقدو دابركة يتكحوس نتسوع زي العالماء وزخرين سماعتاتنا عاوتنا حفاش أبومبر كوميتي كرمتاو تمرتي أتو أسمورن برخت بجديو كبر سب كبر حسابي حسب كم زبال أبزخر 20 سنة كتشين 20 كتن باياتاتنا عبيت حواتنا استوهبنا كبر نوا مركز بمقبار عمت متى مس مشارت قوينا نكايرو كرمتاو تمرتي تسقما تمهارو إنه لما عمتون سال سايدوزي تخايدوس أما فصلتو بسهنا لنا أبت مجمر عمت أبسمنا موراق أبيت تمرتي دوغولي بربعة متر حمشتن تمهارو جمرة كرمتاو تمرتي تسقما تمهارو أبكالي عمت أبسمنا ومبراق دووا وبراقن دووا وعرابن بسلسة أسف بالمعباي شحن كتميتن تمهارو أبيت تمرتي دوغولي مرب سنبل مدربابور أميرنا أبزلوم عمتون تماساسالي نسالساي جزية زمهرنا كرمتاو تمرتي ودابيتاتنا أحيرنا أقبسرنا واهيرنا أبسمنا ومبراق بيت تمرتي دوغولي 4 سمرة إرافايلة سمرة تخريا أبسمنا ومعراب سمينا واسمرة مايتمناي عدابيتو أبدوا ومبراق بيت تمرتي كحوتا مدربابور أبدوا ومعراب بيت مرتي مرب سنبل بيت مخاء بدمر أب 10 بيت مرتات كتشحن كتميتن 15 تمهارو أميرنا كابزيوم شحن 308 كلاي كفلي 347 ساساي كفلي 464 رابعاي كفلي 94 5 كفلي يوم 15 تمهارو دما بستفلالي مخنيات زقوارص يوم كابزيوم شحن 169 وي 52 ميتاويت دك تبعاتي يخونو خلو شحن 48% دما دك انسي وكيل تنفر تمرت زو ماكل ممهر تيدروس ابراهامون نتستوس تبغسو زلو ادنقط بمغلاط ازي مدب سناي تبغسو محبر متعغاز قداماي زوريا اب كتشحن 12 كتن تجمره محغاز تمهارو اب غزه كرمتي بفولي نتوم بقطواو صدام زلو ابناي غزا ابناي حاجز مدبات كساتفو زي كلو زتكوري ازي مدب ندي بحافشات عرلو زلو بقعات تمرتين المحياش زدرع مورالن دليتين نايتوم صبوما سدرابيت شغلاتهم زفتح بمخانو ازيو زنات توبسي بزي اقاطامي نزي مدب زبقسي محبر متحقاز قداماي زوريا بسم چنفر تمرتي زوا ماكل امسكن بمقصال ادمعنت نايزي مدب ترايو بزحات مشاركتين داوسخه بمتنن زرغحن اند عبي زخي زلو مدب كوينو أبتمارونا أونتاوي أتمامتا فتيرو ألو تمساسالي ولدي نزيت وايبو دلو عدل بالعلم أتوكرون مسكنان تنزقبلوهم أبتزقبرنا يقمقام كنا رقاقز كيلنا إذي مدب درو سالسي عمتو أغطيرو زلو مدب كوينو أبنو الزبانا وحانت بيت تمرتيز جمرة هجين أبو زحات أبيعت تمرتيز رقحيو تطيلو ألو أبنو الزبانا سمنا ومبراق عبدو قولي في جمهور كله أبزو وانقم سلسة أبيعت تمرتي أتغاليلو والو إذي مدب من عواز تقبر مدلوات بمجمرة تنبلوسات تماروني 10 كفلي كاب نفس وكف أبيعت تمرتي كان زمروتو تقيرو أب مدب ترمتاو مدب بمدب تتعيزو
بدرجة نوزوباتات سلطناتات توعيبو نزي مدب زعليو ممهران بفلايتا عبقوترن انجليزن تمديبهم حلفت عبيات التمرتي سومناوي أغيبا انداقبرو معبالة نايت بيت تمرت خمس كتاتولو تجعلو بزقا بتصبو أقباب توديو أبا جمامرات تمرتي ምናልባት ነቲ መደብ ብልክዕ ክወቅዕ ዝግብኦ ዝነበረ ናይ ግዜ ፀገማት ብምንባሩ ኩሎም ኣብ ክረምቲ ክመሃሩ ዝደልዩ ድሌት ዝነበሮም ናይ ካልኣይ ክፍሊ ብምሎም ከም ዝኣትዉ ተገይሩ ምናልባት ኣብዚ ሕጂ እቲ ቁፅሪ ክዛይድ ይኽእል ምስቲ ቀረባቱን ፀገማት ክፈጥር ይኽእል ስለዚ ነቶም ዝግብኦም ተምሃሮ ኣብዚ ትምህርቲ ንምእታው እቲ መደብ ኣቐዲሙ ተሰሪዑ እቶም ዝድለዩ ተምሃሮ ተመሂሞም ክቐረቡ ዝያዳ ኣድማዓ ይገብሮም በዚ ኸዓ 95 ሚእታዊት ካብቶም ዝጀመሩ ብምልኦም ትምህርቶም ክውድኡ ክኢሎም ምናልባቶም ዘቋረፁ ብዝተፈላለዩ ምክንያታት መቋሪፆም እቶም ዝወድኡ ግን ኣብቲ ዝተገብረ ምርመራ ብጣዕሚ ዘሐጉስ ነጥቢ እዮም ረኺቦም መምሃራን ዝምልከት ኣብዚ መደብ ተሳተፉ መምሃራን ልዑል ናይ ስራሕ ዲሲፕሊን ነይሮም ኣብቲ ዓባ ኣጋጣሚ ዝተረኽቡ ላዕለዎት ሓለፍቲ መንግስትን ግንባርን ኣብቲ ተበግሶ ዘለዎም ርእይቶታት ኣቕሪቦም ነይሮም ሓላፊ ውድባዊ ጉዳያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ኣቶ ዮሱፍ ሳይቅ ነዚ ወለዶዚ ንምዕቃብ ከመይ ገይሩ ኣብ ሃገሩ ከም ዝጸንዕ እንታይ ተገበርና ይሕሸና ኢልና ካብ 2008 መደባት እንዳገበርና ኢና ቤት ትምህርታት እንዳኸድና ከመይ ክስራሕ ኣለዎ እንታይ ክስራሕ ኣለዎ ሓንሳዕ በሚኒስትሪ ትምህርቲ ንሕና ባዕልና ንሰርሕ ኣለና እንዳተባህለ ሓንሳዕ ብህግዘፍ ምእኹል ክኸውን ኣለዎ እንዳተባህለ እንዳኸደዩ ነይሩ ሎሚ ዓመት ናይ ብሓቂ ዕዉት ስራሕ ሰሪሕና ካብ መዋዕል ህፃናት ጀሚርና ብመዛሙር ድሕሪኡ መጻሕፍቲ ናይ ታሪክ مسؤول تمزامور وني يقصليو مسؤول وكالي سنة مراو خينات هجرن هجراونتن بدهوتات مهنات ساكرن دابلنا نقيد حنت فرس عزي خيل كم تانسكم تبلوا أزنبركم إذا ما دبات زخن قبر جنرال فيليبوس إذا فافقنا يميرخ لو ما عمت ناي بحقي صبوق وسي تمسيو أبتي ناي كل تمرتين قبل زلنا نعمتها خنقصلينا انت ناي قدام يزور أنا بحقي إذا تبغى زيا عودت تبغى زيا أبى تطوخن باللي بلنا نزمتي زلوا عمد تسبينا أب جزء عرفتي نقبر زلنا نشت أبركتها عودت نيرا نشت أبركتها حج مدب كنقبرينا مدب غيرنا أب عمد ولا أبتنا يتمرتنا بزلنا أب قم زشرتو نايمن إسيات محبر أبوكم دفيس رزقنا مساعد تحاور لكم إزي بتا كوميتي نزارب الله زلنا فبومبرا زبلي جمال كتقصليا كندي ورحي شديش تنجمرا كابزات مسزال ورحي كاب ورحي تشعتي كنجمرينا نحنا مساخم لنا مبسعة غيرنا نخل لهنا زتكم نجر كنقبر قرباتنا عوت نحف ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ አስካል መንቆሬሱን ቦጋዳ እዝን ስሓትኩም ከተሪኡና ዝባዓልኩም ክግበር ዝዓለ ክግበር ፀንሐ ሁሉ ብፍላይ ከኣቲ ምውርራስ ናይ ፍልጠት እቶም መምህራን ዝገበርኩሞ ኣበርክቶ ብጣዕሚ ክምስገን ዝግብኦ እዩ እቲ መንእሰይ ብቐንዱ ድማ ከም ዝኽጥቀስ ፀንሐ ዝፅበዮ ዘሎ ዕማም ዓብዪ እዩ ዓብ ስለ ዝኾነ ሕጂ ነቲ ዕማማት ዓጢቕካ ተበጊስካ ተዘይገጢምካዮ ኩሉ ግዜ እቲ ዘሎ ዓወት كأصل لك النمات لذي هاجر زي بمسوات زمت جناح أول ردات جزء من عدلاتهم من إنها فلو هاجر كجبروه تزبخا أفتدل له بتصح تكبر زلة تعري هاي بحكي عتوبيو عتوب زهون أتحدى أكبر له فأجت أمن زي معتزي زوم دك أنا زوم قدام زوريان زي بايتازي فتيرهم بكل سب الرحيبهم ببتز جبهم ويا 5 ريال علنا مهران جبهم مسكانا هيبهم من خالق كل زبركته مسكانا هيبهم زي بايتازي مفتقرهم ناي بحقي ازي بلح زخونه تبغسيو لولدتات كقصل كا يجبؤ ስለዚህ نحنا بتعمي اذا زقسن ينتم سواءاتنا كبر ذهب نتزلو انا بحقي زبارات حيل ذهب حلافنته تخفلت كل سب كاز درخيب ምክንያቱ حلافنتنا معباله هاجر وي تلاوه هاجر
بحلفت طرح زغبر ايكره ببنتخا بفلاي كات حبرتسب كم زخانه ماخاتكم ناشتو اب تمهرت عتوب كينكا نكل تقسم زلو فلطت بأكاديميكون ببوليتيكاكون بمحبراوكون تكور كينكا ندحر عتيبكا زي حزكايو افتزدل شتوخ بصحي كالو ስለዚህ እዚ ባይታዝ ንባዕሉ ነዞም ንሎም ዘለና ረዋሕታት ሒዙ ነቲ ዝቕፅል ወለዶ ዘተኣማምን ከም ሃገርካ ዝመስል የለን ብዝያዳ ግን ነቲ ኣብ ካልእ ዓለም ዘሎ ብሉፅ ጌርካ ርኢኻ ናብኡ ክትበፅሕ ምፍታን እዚ ንሪኦ ዘለና ኣብዚ መድረኽ እዚ ኣዝዩ ሓደገኛ እዩ እዚ ሃገር እዚ በቲ ሓቀኛ መለክዕ እንድሕር ጠሚትኩሞ ነዚ ሃገር እዚ ይጥምት ዘሎ ዓለም ብዝተፈላለየ መንገዲ እዚ ዘሎ ሰብ ግን መንእሰይ ኣብቲ ካልእ ዘሎ زحش مسلو تايبل انجليز كمسلو خلو سعر ختمتا خلخاسي بتحد وجن زياده قتليه اتمسلولو اتا سعر بعلاتنا تاس خاطر ادلها اجن قتليه ስለዚህ እዚ ዘለናዮ ዕድላት ዓዝዩ ዓብይ ዕድላት ብመስዋዕቲ ዝመፀ ጅግና ዝኾነ ህዝቢ ዘለዎ ምኩር ወይ ከዓ ብሉፅ ዝኾነ መንእሰይ ዝውንን ሃገር ኣብ ካልኦት ሃገር ከይዱ ክሓልፈሉ ወይ ኣብኡ ከይዱ ክመሃር ወይ ኣብኡ ብሉፅ ነገር ክረክብ ክሓስብ ናይ ብሓቂ ዘድሊ ይኮነን ምክንያቱ ኣብዚ ዘሎ ዕድላት ነዚ ሃገር እዚ ኣይጥምት ዘሎ ኩሉ ዓለም ሕጂ ዞም ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣምፂኦሞ ዘለዉ ኣዝዩ ረዚን ዝኾነ ሓሳብን ፈጢሮሞ ዘለዉ ባይታን ኩላትኩም ዞም ተማሃሮ ክትምረቑ ክንሪአኩም ዝውዓልና ሎም መዓልቲ ኣዝዩ ዓብይ ትምህርቲ እሞ ኣሰሮም ስዒብኩም ክትከታተልዎ ሓደራ ስዋእትኩም ሓደራ ሃገርኩም ሓደራ ናይ ዝኩሉ ህዝቢ ክትሕዙ ኣዝዩኩም ኮሪዕኩምን ተሓቢንኩምን ብትምህርቲ ጥራሕኩም ከተምፅኡ ትኽእሉ ነዚ ስለዚ ኣብ ትምህርቲ ብሉፅ ዝኾነ ነጥብታት እናረኸብኩም ብሉፅ ዝኾነ ፍልጠት እናቐሰምኩም ብንባብ እናሰነኹምሞ እንድሕር ከድኩም ዝያዳ ኣብ ብማእቶት ከዓ ከም ዝበሃል ዘሎ ኩሉ እቲ ሕብረተሰብ እናተሳተፈ ክካይዶ ከሎ ዕውት ክኸውን ስለ ዝኽእል ፅቡቅ ዕድል ንምነየልኩም ነዚ ጥራሕ ዓጢኦኩም ተተቃሊስኩም ግን ንዓኹም ይኹን ሃገርኩም ንወለዶታት ውሕስ ዝኾነ ህይወትን ሃገርን ክፍጠር ይኽእል እሞ ብሩኽ መዓልቲ ውዒልና ፅቡቅ ውዒልና يغنيلنا تزغبركم مدباتكا نامسغونكو اذا عليتني ኣብ መወዳእታ ኣማእዛን ሓሳባቱ ዘካፈለ ድማ ጠቕላሊ ሓለቓ ሳፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ እዩ እንሆም ተመነስያትና ኩሉ ግዜ ህፃውንትና ሁን ተመነስያትና መጻኢናዮም ኢና ንብል ንምንታይ እዛ ከቢድ መስዋዕቲ ዝረኸብናያ ሃገር ቀጻልነታ كنوحوس علينا قصالنتنا ولدات كا نحناتهم ابطال فيز نبرنا ولدهم بصراحه على خطالاتنا يتي هبرتسب سبنا باري كنن بعدمنا دفع تحلف نوريو بدحرنا زمن ساعتنا ذاتهم قصالنتنا بهاجر كوحسو نحنا طب بهوت لنا زلنا وفر غيرنا كن هانصبكا غبونايو زياتهم ما بزخن ريوم صراحنا وتم مهران من اسات من 10 كفل تبهلخون وتفصاو التمريد كرينا صراحو بلكع نساتهم مصانا اذا هاجر نحنا مس حلفنا نتهاجر تقولوا نساتهم ندحريهم زمصو زركو خان نساتهم أمنتاي يمركز وين إحنا نتاي ندل خباتهم مسائل كنور كلنا بملحنا أمره بتبعات بوني بهجراونت بكل مركعو مرأة سبات بينهم مزوج وطرحنا نحنا كسرنا خبز علم نحلف إذا هجرا وحشهم نساتهم تركيبهم بتركت زركوها أني وزمن نسيات زياتهم يوم سلامتاين عبد من سيات زياتهم اتوكرنا هنصرحنا فتنا لنا እዚ ዝበልክዎ መበገሲ ሓደ ሃገር ሓይሉ ክወፅእ ኣብ ኩሎም ተምዓውትታት ሓያላት ተማሃሮ ክንፈጥር እኳ ግቡእ እንተኾነ በቆንዱ ግን ኣብ ቁጥርን ኣብ ፊዚክስን ኣብቲ ኢንተርናሽናል ቋንቋ ኮይኑ ዘሎ እንግሊዝን ብቕዓት ኮይኖም ብስወፁ መማሃራን ነዞም መንእሰያት እዚኣቶም ብቕዓት ገይሮም ብዘውፅእዎም ጥራሕ እቲ ዕላማ ወይ ትሕልመናትና ኣብ ዕላምኡ ክበፅሕ ከም ዝኽእል ዘጠራጥር ነገር ኣይኮነን። ስለዚ መማሃራና ኣብዚን ዓውድታት እዚኣቶም ንቁፅሪ ንፊዚክስ መንእሰያትና ክፈርሕዎ ከም ዘይብሎም ከም ዝኾነ ዓውዲ ምዃኑ እንተደኣ
ተወግሶ መሰረት ተዝሕዝናዮ ክንጭስዎ ከም ዝኽእሉ ከነረድኦም ክንክእል ኣለና ማለት ነው። መንእሰያት ስለምንታይ መንእሰያት ዝያዳ ነተኩር ኣለና? ኣብ ሕልምታት ካይዱ ምርኮስ እንታይ ዝበሃል ሕልምኻ ንሓደ ዓመት እንድሕር ኮይኑ ፍየሩ ዝራእ ካብ ፍየሩ ሓደ ዓመት ዕድሚያ ሕልሜኻ ን10 ዓመት ተኮይኑ ከዓ ኣግራብ ዝራእ ኣራንሺ ክትዘርእ ትኽእል ኢኻ፣ ባናና ክትዘርእ ትኽእል ኢኻ፣ ካልኦት ኣግራብ እውን ክትዘርእ ትኽእል ኢኻ። ሕልምኻ 100 ዓመትን ኮይኑ እንተኮይኑ ከዓኒ ሰብ ዝራእ መንእሰይ ህነፅ። ስለዚ እቲ ንሰብ ዝዘርአ ንሰብ ዝሃነፀ ንመንእሰይ ዝኮስኮሰ ንሱ እዩ ዘለኣማውነት ናይቲ ሃገር ኣብ ሕሹ ዝኸይድ። ስለዚ ኣተኩረና ኣብቲ ሕልምታትና ስለ ዝምርኮስ ሕልምና ኣብ 100 ዓመትን ብዩኡን ዘለኣለምን ክኸውን ይግባእ። ከምኡ ጌርና ሎሚ እንድሕር ሰሪሕና ነዚ ሃገር እዚኣ ውሕስነት ዘርእናላ ንኸይድ ኣለና ማለት እዩ። እቲ ካልእ እቲ ዕላማ እዩ ከምቲ ዓንቶ ኣብቲ መእተዊ ጠቒስዮ ዝነበርኩ ዕላማ ናይ ቀዳማይ ዙርያ መንእሰያት ሃኒፅትና በቲ ሓደ ወገን እዚ ክጠቕሶ ፀናሕኹ ምዕብልቲ ሃገር ክሃንፁ ዝኽእሉ መንእሰያት ምፍራይ ከምዚ ብዝሓለፈ ዓመታት ክንሪኦ ፀናሕና ክልተ ዕላማታት ሕጀም እዮም ተበጊሶም። እቲ ሓደ ብቐንዱ ነቶም መንእሰያትና ኣብ ትምህርቲ ሓያላት ኮይኖም ከም ዝወፁ ምግባር እዩ። እቲ ካልኣይ ዕላማ ግን ብቐንዱ ዝመሃርካ እንተመሃርካ ንማዕዶም ምምዕዳው እንተዘይ ተቋሪፁ ነዞም ንፁህ ኣእምሮ ዘለዎም መንእሰያት ብፍላይ ከዓኒ ካብ ቀዳማይ ክፍሊ ወይ ካብ ኪንደር ጀሚርካ ካብ መዋእለ ህፃናት ጀሚርካ ክሳብ 5ይ 6ይ ክፍሊ ዘለዎ መንእሰያትና ኣብኡ ኢንቨስት ጌርካ ነዚ መደባት ናይ ፀላእትና ከም ዝቁረፅ ምግባር እዩ። ነዚ ክንገብር እንድሕር ክኢልና ዕላማታትና ብግቡእ ወቂዕና ኣለና፣ ሸቶታትና ብግቡእ ወቂዕና ኣለና። ነዚ ሃገር ሕድሪ ናይቶም ሰማዕታትና ተግቢርና ኣለና፣ እሰኑ ንብሎም ኣለና ማለት እዩ። ፅቡቕ ነገር ናይዞም 10ይ ክፍሊ ኣብዚ መደባት ተሳቲፎም ፀንሑ ተስፋ ዝህብ እዩ። ተስፋ ዝህብ ጥራሕ ዘይኮነስ እንታይ ከ ክንገብር ፀኒሕና 20-30 ዓመታት መስመራ ኮፍ ኢልና ካብ ቀደም ከዘይጅመረሉ እንታይ ምክንያት ነይሩ? መማሓደርቲ፣ መምሃራን፣ ሚኒስትሪ ትምህርቲ፣ ማሕበር መንእሰይ ሃማድአ እንታይ ኮይኖም ነቲ ሓሳባት ዘምፅዎ ብጣዕሚ ዘተሓሳስብ ነገር እዩ። ኣብ ኮሚኒቲ እናነጠፈ ዘይዓበየ መንእሰይ ነቲ ሃገር ውሕስ ክኸውን ኣይክእልን እዩ። ኣብ ኮሚኒቲ ምንጣፍ ናይ መንእሰያትና ናይ ተምሃሮ ብፍላይ ከዓኒ ካብ 7ይ ክፍሊ ወይ ካብ 6ይ ክፍሊ ክሳብ 11 ዘለዉ ሰባት መንእሰያትና ኣብ ኮሚኒቲ ከም ዝነጥፉ ምግባር ማለት ብዙሕ ብልጫታት ኣለዎ። ብቐንዱ ኣብ ውሽጢ እቲ ኮሚኒቲ ምስ ኩሉ ትኽፋላት ናይቲ ሕብረተሰብ ምስ ህፃን፣ ምስ መንእሰይ፣ ምስ ሃብታም፣ ምስ ድኻ፣ ምስ መምህር፣ ምስ ተምሃራይ ምስ ኩሉ ስለ ዝሳተፉ ነቲ ባህሊ ናይቲ ሕብረተሰብ ጨቢጦም እዮም ዝዓብዩ። ካልኣይ ናይ ስራሕ ልምዲ የጥርዮ ምሕደራ ዩኒቨርሲቲ ምስ ወፂኻ ምስ ወዳእኻ ሽዑ ኣመሓዳሪ ክትከውን ክትፍትን ተምሃራይ ኢኻ ማለት እዩ። መንእሰያትና ካብ ንኣሽቶኦም ኣትሒዞም ኣብቲ ኮሚኒቲ ዝነጥፉ እንድሕር ኮይኖም ኣብቶም ኮሚኒታት ዝነጥፉ እንድሕር ኮይኖም ኣብቲ ኮሚኒታታት ምሕደራ ኣሎ፣ ባጀት ኣሎ፣ መደብ ናይ ስራሕ ምውፃእ ኣሎ፣ ተኣኪብካ ገምጋም ምግባር ኣሎ። ኣብኡ ገና መንእሰያት ከለዉ ኣብቲ ኮሚኒቲ እናነጠፉ ጥራሕ ናይ ምሕደራ ትምህርቶም ወዲኦም ኣለዉ። ኮሌጃት ወዲኦም ክወፁ ከለዉ ኣብ ዝኾነ ቦታ ከም ሓለፍቲ ጌርካ ክትምድቦም ትኽእል ኢኻ። መንእሰያትና ግን ከምኡ ጌርና ንምልብሎም የለናን። እዚ ከዓ ብቐንዱ ዕማም ናይ መሓደርቲ፣ ዕማም ናይ መምሃራን፣ ዕማም ናይ ማሕበራውያን ሓይልታት፣ ዕማም ናይ ህግደፍ ኩለንተን ኣካላት ናይቲ መንግስቲ ክነጥፋሉ ዘለዎ የነን። ኣብ ኮሚኒቲ ክነጥፍ ዘይዓበየ መንእሰይ እንታይ ዓይነት መንእሰይ ኢኻ ትኾኖ? ገና ተመሊኡ ኣሎ ማለት እዩ። ብናይ ምዕራብ ነፀብራቓት፣ ተዋስኦታት፣ ድራማታት ብናይ ሆሊውድ መሊእና ኣለና ማለት እዩ። ሓንጎሎም ትውዖይ ንክትሓፅቦም ክትትን ከለኻ ክንደይ ፐርሰንት ትረክብ? ብኮሚኒቲ ዝሓለፈ መንእሰይ ግን 99 ካብ 100 ሆታትኩም ክትወፁ ትኽእሉ ኢኹም። ስለዚ እዚ ፅቡቕ ነገር ኢና የርእና። እዞም መንእሰያት እዚኣቶም ክምስገኑ ዝግብኦም እዮም፣ ክተባብዑ ዝግብኦም እዮም ማለት እዩ። እቲ ካልእ ከምቲ ዝበልናዮ እዩ ሓላፍነት ናይ መምሃራን ቤት ትምህርቲ ጥራሕ ምዛዝ ኣይኮነን። መንእሰይ ገና ብህፃንነቱ ከሎ እቶም ወለዲኦም መጀመርያ ዝሃንፅዎ
مسرتات حجم ممهران ومو ممهران كاي مولولو كنت زبلنايو ولات كان يبون يديو طرح يكون نايتو كوميونيتي هون اللو كوميونيتي عندنا بلن دحر عيو طرحنا منساتنا بغبو ململنا لك نزارب نتقل ولذي كل الاكلات ما حبرتها ولدي بالكسب درجه وي ولادي بنسل تحسب يقولون بكوميونيتي تحسب الله اقول بيتك سيكي تقبر والعاد نحرزي خيع كوم اندا وليم عيوبنا سدرانا يا كوم تقبر دو ودي دحر هيجي اذا جايو ولادي طرح نحر هو كنا بتحلافነት ወይ መምህር طرح ነው እንደህር ፈላግን መንእሳትና خنا نطلع عين خيل نامو እዚና ኮሚኒቲ ስራሕ ብዝልዓለ ደረጃ ክድፉ ኣለኩም ዘሎ ኣብዚ ስበር ኩሉ ሓልፍ አይደለኒ እንትኻለ እንታዩ እዞም እጂ ክንሪኦም ፀናሕና መንእሳት መምሃራን እዮም ዝበልናዮም ብግቡእ መዝገቦም ክትሓዝ ኣለዎ ሳዋ ክኸዱ ከለዉ ፀብፃቦም ክሓልፍ ኣለዎ ስለምንታይ ከምኡ ንገብር ኩሉ ግዜ መራሕቲ ሓለፍቲ ነቶም ኣብቲ ኮሚኒቲ ዝዓበዩ እሞ መልሚልካ መዝገቦም ሕሽካዮም ፀናሕኻ ፍሉይ ሓለፋታት ክትቦም ኣለኳ እዚኣቶም ሕጂ ኣብዚ ኣተኪሮም ኣለዉ ፅባሕ ንጎ ነቶም ኣብቲ ኮሚኒቲ ዝምህሩ መንእሰያት ዝኾነ ዕድል ክርከብ ከሎ ተመዝጊቦም ፀኒሖም ሰርቲፊኬት ውሕጆም ፀኒሖም ናይ ትምህርቲ ዕድል ድዩ ኮርሳት ድዩ ካልእ ዝኾነ ሓለፋታት ኣብቲ ሕብረተሰብ ክመፅእ ከሎ ቀዳምነት ንዖም ኢኻ ትቦም ንዖም ከምኡ ጌርካ ድሕሪ ኣቢልካዮም ንሳቶም ንኣሰሮም ስዒቦም ካልኦት ዝመፁ ሰባት ኣለዉ ከምዚኣ ገይሮም ምሂሮም ሓንሳብ ሰርቲፊኬት ሂብካ ነዘቆልውዕ ነዞም መንእሰያትና ምድርባይ ኣይኮነን ፈሎው ኣብ ክህሉ ኣለዎ መዝገቦም ክትሓዝ ኣለዎ ንሳዋ ንሳዋ መዝገቦም ክኸይድ ኣለዎ ካብዞም ኣብዚ ክምህሩ ዝኸረሙ ክንደይ ሓሊፎም ክንደይ ነጥቢ ውፅኦም ኣለዉ ፀብፃቦም ክትሓዝ ኣለዎ ናብ ኮሌጅ ክኸይዱ ከለዉ ፈሎው ኣብ ክግበረሎም ኣለዎ ዕድላት ከምቲ ዝበልኩ ዕድላት ክረክብ ከሎ ንዓቶም ናብቶም ኣብ ኮሚኒቲ ዘገልገሉ ነቲ ህዝቢ ዘገልገሉ መንእሰያት ዝኾነ ዕድል ክመፅእ ከሎ መጀመርያ ንዖም እያ ትወሃብ ብከምኡ ከኣተን ማሕደርቲ ናይ ንኡሳት ዞባታት ዲኹም ማሕበራት ዲኹም ቶም ካልኦት መዝገብ ክንሕዝ ክንክእል ኣለና መምሂርካ ምድርባይ ኣይኮነን ሓንቲ ብዚኣ ሰሪሖም ከይዱ ቁሉ ሓይትብሎምን ካልእ ተምፅእ 10 ክፍልን ዓመት ኣምፂኻዮም 9 ክፍሊ ኣምፂኻ ትምህሮም ሰርቲፊኬት ሂብካ ተፋንዎም ድሕሪኡ የለን ካልኦት ተምፅእ ከምኡ ዝበሃል ነገር የለን ኩሎም ብደረጃ ክኸዱ መዝገቦም ክትሓዝ ክኽእል ኣለዎ ከምቲ ዝበልናዮ ንሳቶም እዮም ከዓ ንዓቶም እናመልመልና ፍሉይ ዕድል እናሃብና ንዖም ኣምፂና ኢና ካብቲ ቦታታት ክንሰክዖም ዘለና በዚ ደረጃ ከዓ ክንሓስብ ኣለና ኩላህና ብፍላይ ከዓ መምሃራን ኣመሓደርቲ ማሕበራት ሓላፍነቱ ወሲዱ ሰብ ብዛዕባ ዞም መንእሰያትና እዚኣቶም ፍሉይ ኣተኩሮ ሂብና ከም መሰረት ናይ ሎሚ ማለት እዩ ድሕሪ ሕጂ ብከምኡ ክንክእል ኣለና እቲ ሓሳባት ካልእ መፃኢ ብሩህ ከም ዘሎ ኩላህና ርኢና ኣለና ግን ቀፃሊ ፃዕሪ ሓሓተና ቀፃሊ ምስራሕ ሓሓተና ከምቲ ብዙሓት ፈላስፋታት ዝብልዎ ግዜ ናይ ኩሎም ፀጋታትና ንጉስ እዮም ዝብልዎ ብግዜ ምፅዋት የለን ግዜ መሰረታዊ ነገር እዩ ግዜ መሰረት ናይ ዲሲፕሊን እዩ ኣብ ዝኾነ ኣጋጣሚታት ብዙሕ ትዕዝብታት ኣለና ኣነ ገፈፍ እናበልካ ምፃእ መደባት ምስ ተጀመረ ምምፃእ ዝክረ ሰማዕታት ምስ ሓለፈ ምምፃእ ኩላትኩም ቶም ሓለፍቲ ሓደ ብሓደ ንዕዘብ ኢና እንታይ እዮም ክመሃሩ ዞም መንእሰያት እዚኣትና ሓደ ሓላፊ ወንጉይ ድሕር ዝመፅእ ኮይኑ ፍርቂ ሰዓት ሓደ ሰዓት ድሕር ዝመፅእ ኮይኑ ኣብያተ ፅሕፈታት ኣብ ግዜኦም ድሕር ዘይብሉ ኮይኖም እንታይ እዮም ክመሃሩ ዞም መንእሰያት እዚኣቶም ንሕና መምሃራና ግዜ ክንከውን ይግባአና ታዓ 8 ተባሂልካ 8 ርዑ ጉደል ትመፅእ 8 መደብ ክጅመር ተባሂሉ 8 ርዑ ጉደል ትመፅእ 7 ተባሂልካ 7 ርዑ ጉደል ትመፅእ ስለዚ ብግዜ ክንፃወት ስለ ዘይብልና ንግዜ ኩሉ ሰዓቶም ሓለፍቲ እንተኽበርና እሞ ነዞም መንእሰያትና ከዓኒ ትርጉም ናይ ግዜ ልዕሊ ኩሎም ፀጋታትና ምዃኖም ግዜ ብወርቂ ከም ዘይትመን ግዜ ብገንዘብ ከም ዘይትመን ግዜ ከም ሰዓት ንድሕሪት ከም ዘይትመልሶ ነዞም መንእሰያት ክንህቦም ክንክእል ኣለና ብዙሕ ነገራት ኢና ንሪኢ ዘለና ስለዚ እቶም መንእሰያትና ምስጋና ንዓኻትኩም ኣውራዞም ናይ ሰከንደሪ ስኩል ወቶም ድሕሪኹም ዘሎ ከዓ ዓመት ስለ ዘላትኩም ቶም 10 ክፍሊ ሕጂ 11 እንድሕር ሓሊፍኩም ኣለኹም ኮንኩም ዓመታት ስለ ትወርዱ ካልኦት መተካእታኹም ስለዝኾኑ ዝምህሩ እዚ ሎም መዓልቲ ዝረኣኹሞን ንስኻትኩም ዘበርከትኩሞን ናብቶም ትሕትኹም ናብ 10 ክፍሊ ሓሊፎም ዘለዉ ናብ 9 ክፍሊ ሓሊፎም ዘለዉ ከተጓሳጉስሉ
قريبكم لهم نظام منسات رأخهم لهم عمت مهاركم بوعات مهاران مريجكم مزجيكم زيهم يمتقمكم عقاتكم لكم نتم من السرة مرتي أركبكم ما كتكودوا جبويو كاب حد العمت ياس سنا عمراوي من قرب غيركم لهم كتكودوا تبوي ما أطاعوا علم نظام منساتكم ثم قالت مسكانات جبوهم ثم قدامي زوريا أقول نتفتاتنا مش كله حطرتاتو جبوهم وانترايو حانتي باللوني حيل حسابات اللوم جن حيل حسابات اللوم نتحيل حسابات ناتاتهم بماتريال كلها نحن حجوزهم كا جبوهم ماني هيا ولا ما إيدنا من أنتم ذكرنا نعنا تكيم كم زماني نحنا ثم قدموا تتسوون ثم حجين نحنا نركب عبيت ذلنا كأنا قصدنا تما قبرنا حنا برمانتي غنى الله